بھروسہ نے۔ ارے برو تو تی کارا کا برو۔ پیسہ آیا تی کرا نہیں ما دیا۔ منی کرا بھی نہیں۔ برو، برو تی کارا کا بندہ تی شکل برو۔ برو۔ کہ وتے ارے بیزار کہ لین نے دومی ایر کا، ہما شیپ کا، دیگرا دانا پیسہ نے، اشے ہے، ما وتو تی زندگی اچی بیزار دومی ایر کا۔ صبر تو غاما نی رواں نواز منا بملی، ما نوازا گوشاں تی براتا سمجھے۔ آ کشتگی آلو، سدی آلو ہے کمال ہے تئی۔ لال داتگی آلو نہ ورتا تو سدای ما بال گرا۔ نواز بیت بھی دستا نواز گوشے تو دل ترک کے بتا ہر کسی ہے، ہر کس شکایت تا اسی نواز براتی۔ نواز! نواز! تو منا بچار۔ ترا ما چارا، سبو ترا ما چارا۔ چے مرضا کتا ترا؟ تو منا بچار، ما زانا مرگی آیا۔ ہاں؟ تو تی براتے حرکتا بچار، تو مردمانی پیچھے اتکا ماما ٹاپ تو بکا موتا پرسانے یار۔ آؤ۔ گڑا تو پیسہ میسہ بدے، ما روا ٹاپ کنا نا۔ من تئی برات انچے برکا یار، پیسہ تئی کرا پیسہ بھی نہیں یار۔ کمال کنگا تو۔ تو نہ بیٹی براتا سمجھے نا۔ ارے بابا سمجھے نے تو برو یار، تو برو یار۔ تو کس طرح ظلم میں ہاں، سمجھے نے تی براتا۔ ارے برو، ارے گلو چملو، ارے پیارے سرا، برو، انگا ٹیلگے کستگتے منی سرا۔ نہ وڑے چٹتا سر للے سر۔ فری بھی اگا، تسے یار، پیارے سرا، برو لیے کو، ڈائریکٹ انگا گٹے گرگا پیدا کے دیما۔ نہ وڑے گچر رنگ، تو تاپے پیسہ نہ چیا کنگلا بچے، چے برو لواتے تو باگا بڑا، کتا باگا نے بوسے ٹکڑا، تاپے پیسہ درکایا۔ اڑے نواز! اڑے نواز! اڑے تو دادا، اے چونے طریقے سے براتا سبزی لے، آلو بالو شی طرح آلو ہے یار۔ اڑے آرام سرا بر کا، اڑے چیز چی آرام سرا، آلو بچے ترجمہ کپوتی کا دی برات آلو کسی مردمانی دیما نہ مردم۔ اڑے گڑا آرام سرا مردم شکایت کاری، آرام سرا بر کا، اڑے صاحب، اڑے ایک آ کا، اے سارا چیز تو بدماشی اتگے یار۔ بدماشی نہ سمجھے نہیں لو سی برات ہے، رہی چلی طریقے۔ گڑا ما سمجھے نہ لینا، اے پہ میں گوشگا چے ما سمجھے نہ لے، مانگا یہ مست کنا انگا گنجر بلے ترا گوشی ہوا اے پہ ما۔ بس قسم گوشی برات دیتا تو بس سر مرانا پروشا انچو تو چلے یہ تو انچو تو برات رستہ تو میں۔ چلے ما سمجھے نہ لے، سمجھے نہ لے، برو۔ ہاں، سمجھی نہیں۔ ہاں، سمجھی نہیں۔ باسے آلو برو، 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 تو۔ بسارا لچان۔ ارے ترا، ارے ترا۔ بلو چم۔ آلو اے وارتا تا ترا بسیتگے تی ملا اے زیادہ ترا اے کا آ کا کاگے بچشتا سر۔ ارے بچکا مارا دل کتا تنے دلا داتگے یار۔ ہمیں تو شاید سمجھے نا۔ تو نشا سمجھے نا، انا تو بنا ہے وہ۔ پتگی چے بلو، پتگی چے بلو، وجہ اے غلطی چی؟ ارے وجہ بس وجہ، عدنان شدا شی ٹاپ کا موٹا بھروسہ ہے۔ صحیح ہے، آئیے گٹگی علی، شی آلو بارے چے یا، یہ کوئی طریقہ پی ایم ڈی ءِ توکا، برو ہمودا دستا ماگا خبر پڑی ترا چو لرزینی۔ کرنٹ آنے۔ ہمیشہ مرگا جان، یکی دلو قصہ ہے۔ ماما، ماما، کا؟ Oh no! ارے تو چپ کرو، کانگی چپ، چپ۔ کا؟ ماما، ترا سجی دنیا گوشیا کانگ، کانگ، کانگ۔ اے بھی کانگی کسانے۔ چپ کر، ارے تو کانگی۔ ماما، ماما، کا؟ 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 کیوں رے؟ کا؟ کا؟ ماما، ماما، کا؟ بیا با، بیا۔ چیا سمبل کشی با۔ کانا خراب شیطان چک۔ سمجھتے نا؟ من نوازا گوشاں۔ یہ طریقہ ہے، نہ عمر لحاظ کنا، نہ چیزیں لحاظ کنا، کہاں، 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 کہاں۔ برے ابا، برے۔ نوازا حال دے۔ وتی براتا سمجھے نا تو مشی چنے۔ مرچی رواں، نوازا کمو جو سر سمجھے نا، شب کمو کڑک کنا، بلکہ نا دل بے دھڑک کنا۔ وتی براتا سمجھے، ہر جگہ گندی کانگی، کہاں، کہاں، کہاں چیئے۔ مردم منی نام نہیں تے، چاچا ماما چشن نے، مرچی مشی نہیں لا۔ برے۔ گڑا پدا یک شکایت اتگے۔ اما نی اگر شے کوئی شکایت ہے، بو گڑا مشے جنا۔ نی ما نیلن نی اگر نی شے شکایت ہے، بو مشے جنا۔ ہما دھرا پیدا ہے۔ ادا پروشے چے آرام کانگی، کہاں، کہاں، کانگی، کہاں، کانگی، کہاں؟ سلام کانگی ہے نا کہ وہاں؟ اے بھائی، آرام ہے، سارا آرام ہے، سارا ہے۔ کوئی قرار کوئی تمیز نہیں، ہمارا طریقہ نہیں ہے، ہمارا نہیں، ننو کے منا گول، ابا، یہ منا کچھ ابا، کانگی چیئے، تو کانگی ہے۔ اے بابا، تو مننگا بھی اس کا بڑا یہ طریقہ ہے کہ ڈم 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 ڈم، چون یار، پورا پارا کی شکایت ہے، بڑا مرچی بھائی ملتا ہے، بیچارہ ریسپیکٹ ملتا ہے، یار، سبھی بڑا بڑا کانگی، کانگی، تو کانگی۔ دیکھے، بڑا بل، بڑی بڑا اشکا۔ ترا نصیرہ چے کہے زان؟ ترا دنیا کانگی ہے نام آتے زانا ہے، تو بڑا تو شورے چے فائدہ؟ شورے فائدہ ہے، ترا دنیا کانگی ہے، چے زا تو کانگی ہے، نہیں ترا کانگی ہے نا۔ ممکن ہے، یہ تمیز کرنے کا کسے وہی سمجھن تو یہ کسے تو ٹوکا مارا گوشا تو دنیا کانگی ہے۔ تو دنیا میں سب ٹوکا تو سمجھن تو کی بڑا ترا دنیا کانگی کسی ہوتا تو کار کا نا، وہ کانگی منا مگوشے، منی نام نذیر ہے، منا نذیر بگوشے۔ یا ترا کانگی گوشا ہوتا ہے، ہے، کچھ اے، دونوں منا نذیر گوشا، یہ بڑا کانگی، یہ کوئی طریقہ ہے، کوئی چیز ہے؟ ارے، ارے تو بٹو پاتے ترا دھرو میں ترا کامی نذیر گوشا، بٹو پاتے تو۔ ہاں؟ ترا دھرو کانگی گوشا یار۔ کانگی گوشا، ارے، بڑی طریقے میں تو نہ کنا نا یار۔ بڑا ترا کانگی گوشا، ادا بھی گل مبو نا، تی کچرکانا پیرا مکانا، ادا بھی میڈم یار۔ ابا، تو گوشنا ابا، ایڈی گوشنا نہ سمجھیا نہیں۔ تو گوشنا، تو مالا گوشنا طریقہ سے کارنے کا، تو وقت تو طریقہ سے کارنے کا، تو پروشگا۔ گیٹا میں دو کر میں کہا، گیٹا کشا پورا ڈور دے۔ دماغ خراب ہے، مت چمانا کشانا، چمو دینا نہ دے تو گیٹ کشتے کنے تو۔ ارے وہ سین کنے گئے تو۔ وتارا دھرو طریقہ ہے یار، دگرے لوگے دیما بیا تو شور کا، پکار کا، اے کوئی طریقہ ہے؟ ارے بیا تو دگے پرے منی لوگے دپا گڑا تو کپتگے پا ما کپتگو۔ کانگی، کانگی یہ رنگ ہے دگے سے یار۔ ہمیں آئی بھی پری کتا، انی جنن نے انی کسی تو چیا جنا گئی ہے تو سے یار۔ اچھی بلا درتے کسن نے یار، باز بولی۔ درتے کسن نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نواز، طبیعت چونی؟ بلے اللہ حسین جان تو بدے حالا۔ الحمدللہ یار، تئی براتا منا کل شروع کتا ہے یار۔ یا ٹیم تا نا۔ نشتگوں ما وتی دکانے کرا۔ اے داتی دار کت، داتی الو کت دا۔ گڑا ما کا گوشی ماما ما چیک کنگو تو کا کرنٹ آنی۔ کرنٹ شروع لگا بجلی۔ بجلی یا یار معذرت ما لوٹائی ہے۔ منی جتا۔ منی ترا چے پہلے کمو دیر پہلے رزی رتا بوتا، منی گتا جتا آئے۔ اللہ تو وگے۔ یار سچے تو چری ما اودا اکیلا بیتو نی من چار کس دگہ گون بیتے بے عزتی بیتگا نہ بیت۔ یار حسین جان، ما سمجھا چیزا چے، بلکہ تو یکے پہلا مردم تو نہ، ترا چے پہلا چار شکایت اتا نی، ترا چے کم دیر پہلا نی نظیر اتا بوتا۔ ما ترا مشورہ دی کہ شپروز لا مدرسے آوے۔ شر کو شکایت تو۔ شپروز لا مدرسے آوے تی جانی چھٹی۔ یار اما شا چے دلا زرت نہ کانا یار، مسئلہ ہمشے نا اما شے انا منی چکے کسانے شے آئے۔ بابا، اے پٹی ما یا گوشتا، اے پہ پٹی۔ بلے نہ سمجھی۔ اڑے تو منی براسے یار، مارا شرمندہ مکا، منی جتا قسمے تو بیا منی براسے، مسئلہ نہیں تو بیا بچارے۔ شر، شر۔ منی سک خراب جتا اخلاقے۔ شر، شر۔ چاچا حسین بیتا یار، تو نے سکے براسے مردمے یار۔ میں خدا اے براسے چکرا میں شانی براسی خراب مبی یار۔ میں خدا یار۔ اما، اما انگا بھی نہ منی شیگا۔